فقط إذا أمكن، يعني كونك متواجدة الآن في القطيف، إذا أمكن أن تضعينا وتضعي المشاهدين بأجواء هذه المنطقة في ظل هذا الاجتياح، تفضلي. السلام عليكم. وعليكم السلام. كيف الحال؟ الحمد لله، نحن لسنا بخير. ليش ما انتم بخير؟ يعني لما يجري يا سيدة أم محمد، لما يجري في منطقة القطيف حيث توجدين، وأيضا في منطقة أو بلدة العوامية، هناك حصار وهناك اجتياح. لا. نعم. احنا بخير والحمد لله، في ظل آل سعود مبسوطين ومرتاحين. أنا شيعية بس احنا بخير. اللي كذب عليك، هذا اللي يجيب لك الأخبار كذاب. احنا في القطيف مبسوطين ومرتاحين. وهذول الإرهابيين الشيعة بعضهم كلاب. نعم سيدة أم لا محمد، تكذبين يعني على أنت القناة. تشاهدين الآن ترى مباشرة، بعض الشيعة أليس يقولون كذلك؟ عليك. سيدة أم محمد، سيدة أم إن شاء محمد، ألا الله، تسمعينني؟ بإذن الله تجي قنبلة تطيرك من فوق لتحت. نعم. قناتك. نعم، فقط يعني إذا أمكن أن تسمعينا من سماعة الهاتف وإخفاض صوت التلفاز ليكون الصوت واضح بشكل، يعني يكون الصوت واضح أكثر. لا، أنا أسمعك. نعم، وقاعد سيدة عند التلفزيون على هالكذب اللي على غير فاضي، أنت كذابة. نعم، اللي معك سيدة أم كذاب. محمد، إحنا سيدة أم في القطيف محمد، هل أنت مرتاحين سيدة أم ومبسوطين. محمد، سيدة أم محمد. والحكومة ما قصرت، الحكومة تبغى تمدن أهل القطيف وتسوي لهم حدائق وتسوي لهم مجمعات، بس الظاهر بعضهم ما هو بكفو مثلك وشروات. أم محمد، هل أنت متأكدة أنك من القطيف؟ لأنه من القطيف، لهجتك أنا من ليست القطيف قطيفية. سيدة أم محمد، وعايشة في الدمام. هل أنت متأكدة أنك من القطيف؟ أنا من القطيف ومن لا، عائلة لهجتك معروفة. قريبة إلى اللهجة النجدية بشكل كبير يا سيدة أم لا محمد، يا هل أنت عمري، متأكدة لا أنك يا من عمري، أنا من القطيف؟ الدمام، بس أنت كذابة واللي معاك كذاب واللي تقابلينهم كذابين. بعيدا عن الألفاظ النابية يا سيدة أم لا. محمد، يبدو إذا أنك لا كنت تتابعين تقولين ولا دولة، تشاهدين ما نعرض إذا المشاهد.